السلام عليڪم دوستو ڇا حال آ خوش آهيو خير ٺيڪ ٺاڪ امن مستيون موجون قرارون اميد ڪيان ٿو سڀ توهان مان تنگ هوندا اچو ته هي ولاگ جيڪو آ عرض محمد کي رڪارڊنگ ڪنداسين هو ڪم ٿو ڪري توهان کي ڏيکارينداسين هو ڪهڙو ڪم ٿو ڪري اچو ته جلدي اچو هيڏي اچو السلام عليڪم ادا ڇا حال آ عرض محمد خوش آ خير ٺيڪ ٺاڪ خير امن مستيون موجون قرارون ادا هي دوست ڏسندا توکي ڇا ٿو ڪرين اڄ وري هي اوزار ٽپيون ٿا نه. اڇا ڪهڙا مڏا ٿي ويا اوزار؟ آهن، مڏا ٿي ويا آهن، اهي جيڪو پاوا ٺاهيندا آهيون کٽون. ها. اهو اوزار وري اهو تکا ٿو ڪيان نه. اڙي واڙي واڙي ادا دوستو ڏسو هي جيڪي کٽون هونديون آهن رنگيل کٽون اسان جي پاڙي ۾ مشهور آهن ٺهنديون آهن هڪڙيون ته هالا ۾ ٺهنديون آهن نه ها. ٻيون هتي خيرپور لقمان ۾ نارائي محلي ۾ نارائي محلي. واڙي واه ابا هوڏي ٿي تون ٻاهر. ابا هيڏي ڏسو هي اوزار ٿو عرض محمد ٺپي ڏيکاروس هي جيڪو هيڏي سامهون ڏسو صحيح هاڻي ابا هن جا جيڪو آهي هي ڏسو هي هي اوزار گرم ته ناهي نه گرم آ گرم اچھا گرم آ هي ڏسو سائين ۽ هي هٿوڙو هٿوڙو به پيو آ سائين هي ڪم ٿو ڪري عرض محمد هيڏي ڏسو ابا هيڏي ڏيکا پاڻي ٿو ڏيس زبردست يار واڙي واه اڙي واھ معنيٰ ان کي پاڻي ڏيندو ته ڇا ٿيندو؟ پاڻي ڏينداسين ته هلندو ني اوزار نه ته ڪونه هلندو ني. اڇا معنيٰ گرم ڪري ان کي ٺپي وري گرم ڪري پوء پاڻي ڏينبو آهي ان کي. اڇا مان ٻڌو آهي معنيٰ پاڻي نه ڏينداسين ڀڄي به پوندو. ڀڄي نه پوندو ڏوڙو ٿي ويندو. اڇا ادا ٽيڙو ٿي ويندو ٽيڙو. ٽيڙو ٿي ويندو اوزار پاڻي معنيٰ اچي صحيح ويو ته ڪم بس نه هاڻي ڪندو. وهندو ڀلو. اڇا صحيح صحيح هاڻي معنيٰ هي تيار ٿي ويو. تيار ٿي ويو. واه ري واه واه ري واه سائين هي اٿو اسان جو دوست پيارو عرض محمد سومرو ۽ جيڪو آ سو هي هتي کٽن جو ڪم ڪندو آ ڏاڍو ڀلو ڪم ڪندو آ مشهور آ هن پوري پوري شهر ۾ پوري پاڙي ۾ اسان جي لقمان نارائي محلي ۾ مشهور ڪاريگر عرض محمد آهي ائين ئي نه ها ها صحيح صحيح سڀني کي مان سيکاريو آهي. واه ري معنيٰ سڀني جو استاد آ ٻيا سڀني جا شاگرد آهن ڇو ته ڏسو ڪوئي به ڪاريگر جيڪو کٽون ٺاهيندو آ ته اهو پنهنجا اوزار لوهار ڏي کڻي ويندو آ ٺپرائڻ جي لاء هي پاڻ ٺپي ٿو ويچارو هتي شابس ته سائين اهو الله سائين هنر ڪي ڪي کي ڏيندو آ هر ڪي کي توکي مونکي معنيٰ نه ڏيندو آ ڪنهن ڪي کي ڏيندو آ ائين نه ادا عرض محمد هي ڇا آهي؟ هي ته جيڪا هوا ڏي پئي ني. ان کي سنڌي ۾ هو ڇا ناهي يا پنهنجو ڇا چوندا هئاسي ڦوڪڻي. ڦوڪڻي ادا هي هاڻي ڦوڪڻي هاڻي اچي وئي آهي 12 وولٽ هي نه ها 12 وولٽ بيٽري تي پليٽ تي به هلي سگهي ٿي هي ڦوڪڻي واه ري واه سائين ها چينا وڏو ڪم ڪري ڇڏيو آهي سائين ادا ته توهان کي عرض محمد جو ڪم ڏاڍو ڀلو لڳو هوندو انشاء الله آئنده به اهڙيون ويڊيو ٺاهينداسين ته ارزمان تون ڪجهه چوڻ چاهيندو لائيڪ بائيڪ ڪوئي سبسڪرائيب ڪن نه ڪن. ها جيڪي ڏسن ٿا مونکي لائيڪ ڪن ها نه ته فائدو پوندو مونکي عزت عزت وڌندي منهنجي. وڏيون مهربانيون ادا ٿوري عزت وڌايوس قرب ڪيو لک ٿورا.